बड़े खुदा की दुनिया में एक तालिब इल्म को भी आप लोगों ने सम्मान किया। मैं बहुत ही अदब व एहतराम के साथ तजवीज़ के आज ये माशाअल्लाह बहुत माहिर फन उस्ताद हज़रत क़ारी मोहम्मद अब्दुल मन्नान साहब दरकार करता हूँ कि हज़रत वाला तशरीफ लाए और कलाम अल्लाह की أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون لم تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم فلما زاغوا أزاغ الله
وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ما شاء الله ما شاء الله. ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. ما شاء الله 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 الله. فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. ومن أظلم ممن افترى على الله الكذب وهو يدعى إلى الإسلام. ما شاء الله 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 الله. والله لا يهدي القوم الظالمين. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون.
هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. ليظهره على الدين كله ولو كره المشركون. ما شاء الله تبارك الله. يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم. ذلكم خير لكم إن كنتم تعلمون. يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة. جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن. ذلكم خير لكم إن كنتم تعلمون. ذلك الفوز العظيم. وأخرى تحبونها نصر من الله وفتح قريب.
صدق الله العظيم. ما شاء الله जज़ाकल्लाहु खैरन। जनाब हज़रत क़ारी अहमद बिन मन्नान साहब हज़रत क़ारी साहब ने इसमें बहुत से मकाम पर जुलूस होते हैं, दर्स क़िराअत, इसी तरह तफसीर भी आपकी होती है। अल्लाह ताला ने आपको कुरान अज़ीम की खिदमत के लिए मुंतखब कर लिया। अल्लाह रब्बुल आलमीन आपकी खिदमत को